اڙي تون ڪير ٿيندو آن پاڻي بند ڪرڻ وارو؟ اڙي سڄو پاڻي توهان جي ٻنين ۾ پيو وڃي ۽ اسان جون ٻنيون پيون سڪن، جي تون آهين جوان جو پٽ ته کولي ڏيکار. پهرين همراهه به تارا ڦوٽاريندي چيس، هروڀرو پاڻيء مان نه ڪڍ، اسان منجهان جن به ڪڪ ٿئي. ٻئي همراهه ڌمڪي ڏيندي چيس، هائو هائو ڙي هائو خبر آ تنهنجي. ڏسان ٿو پاڻي کول. اتان لنگهندڙ ڳوٺ جي هڪ پڙهئي لکئي نوجوان سندن جهيڙو ختم ڪرائيندي چيو، اڙي هتي پاڻي جي معمولي مسئلي تي هڪ ٻئي مٿان چڙهيا پيا وڃو. باقي اتي غيرت نٿي اچيو جڏهن سڄو سارو سنڌو درياء جو پاڻي چورايو پيو وڃي. هاڻي تون وري هن کي ڌمڪي پيو ڏين. ڇو پاڻ ۾ پاڙيسري ناهيو ڇا؟ جي ڪنهن کي اولو سولو ڌڪ لڳي به پوي ته فائدو پوليس ۽ وڏيرن جو نه. هاڻي مون کي اهو ته ٻڌايو جڏهن عقل پيو ورهائجي ته توهان ڇاڻي جهلي بيٺا هيؤ ڇا؟ پهرين همراهه ٻانهن ڇڏائيندي چيو، ابا تون ڇڏ ته مان هن کي سيکت ٿو ڏيان. ٻئي همراهه به ڪاڪڙو ڪندي چيس، تنهنجي گهران ٿو کاوان جو سيکت ڏيندين؟ پڙهي لکي همراهه بيزار ٿيندي هٿ ڇڏائيندي چين، اڙي مڙو ڪونه ٿا، چوڻ وارا به صحيح چئي ويا آهن. توهان موچڙي سان ٻڌل آهيو. هلو وڙهو، پاڻ ۾ ڪيو هڪ ٻئي جو خون. پوء جڏهن پوليس گهرن ۾ گهرندؤ ۽ جيلن ۾ ويندؤ تڏهن توهان جي معصوم ٻچڙن جو ڇا ٿيندو؟ اڙي ڪڏهن سوچيو اٿئو؟ نياڻين نماڻين کي ڪير کارائيندو؟ ڪڏهن خيال آيو اٿئو؟ اڙي هي جيڪي شهرن ۾ عورتون پنندي ڏسو ٿا نه، انهن منجهان گهڻن جا مرد توهان وانگر ئي وڙهي جيلن ۾ پيا آهن. ٿورو سوچو، اڙي ڪجهه ته دماغ کان ڪم وٺو، ڀلا پاڻي اڳي پوء ملڻ سان ڪهڙو وڏو نقصان ٿي ويندو؟ مان ٿو توهان کي توهان جو نقصان ڀرائي ڏيان، پر ٻيلي وڙهو ته نه پاڻ ۾، دنيا ۾ اسان کي ڏٺو نه ڪيو. پر جاهل ماڻهو ڪنهن پاسي مثبت نموني سوچڻ بجاء وڙهندي ئي رهجي وڃن ٿا.